السلام علیکم۔ گڑا اشی اے طریقہ ءَ ما وتی کانٹکے اولی تل دوت۔ اشی ءَ بعد مئے کانٹکے دومی تل اسٹارٹ بیتیں۔ آئی واسطہ ما دومی ڈکا ڈائریکٹ اے کپا جنیں۔ اور ایو چی بعد اے طریقہ ادا، اشی چی بعد اے جاگہ یعنی کہ اشی درمیان ءَ ڈکا جنیں اور پدا اشی درمیان ءَ۔ نی دومی ڈک بزاں ہمے طریقہ ءَ جنگ بی۔ ایشی توکا یک ڈکے اور ایشی چی بعد ادا پدا برزا یک ڈکے۔ دومی ڈک کہ استیں درستاں چہ سمپل تر اور آسان تریں۔ بس برزا یک ڈکے بجنی اور جہلا اے طریقہ یک ڈکے۔ ادا برزا، ادا جہلا بجنی، پدا ادا برزا بجنی۔ یعنی کہ اے مزنیں ڈک کہ جناں بیتگاں، اے مزنیں ڈکانی شاما پدا کسانیں کانٹکے دوچان بیتیں۔ اے طریقہ۔ اور کنڈے کہ ما دوتکگا اے طریقہ ادا چی ادا جتگا، اولی تلے منی دومی ڈکا ما وتی کانٹکا چتو کنڈ کنیں بیا چارنے۔ ادا کہ ما جت، ایشی ءَ چی بعد پدا ادا جنیں۔ اے طریقہ، ایشی بعد پدا ادا اے جہلا طریقہ۔ ایشی بعد پدا ادا یک ڈکے بجنیں۔ اے طریقہ، ایشی چی بعد پدا ادا۔ اے طریقہ، ایشی چی بعد پدا ہما حسابا جہلا روان بیتیں اور ادا پدا آیان بیتیں۔ شنا پدا اے شما اے ڈک پدا چو لگان بی اور روان بی۔ یعنی کہ مئے دومی ڈک کانٹکے ہمے طریقہ ءَ دوچگ بیتیں۔ اے طریقہ ءَ مئے دومی ڈک کانٹکے دوچگ بیتیں۔ انی ما یعنی کہ نقلی کانٹک دوچگائیں، مئے نقلی کانٹک سئے تلے بیتیں، اصلی دوچے گڑا چار تلے بیتیں۔ اے طریقہ ءَ مئے دو تل کانٹک پورا بیتیں، سیمی تلا چہ بعد مئے کانٹک یعنی کہ کمپلیٹ بیتیں۔ اگاں سیمی تل کانٹک مکمل چارگ لوٹے گڑا نیکسٹ ویڈیو ویٹ بکنے۔ اللہ میارے۔